مستونگ ءِ دمگ کلی ڈینڈ لائن ءَ تیرگواری ءَ دو مردم بیران بوتگ۔ ہالانی ردا دوئیں ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ اور تیرگواری ءَ دوئیں ٹولیانی یک یک مردمے بیران بوتگ۔ دوئیں فریق وت مہ وت ءَ سیاد انت ءُ آہانی سیادی چہ سندھ ءَ انت۔ مستونگی جاہمنند بوتگ انت ءُ بنشون ءِ ردا ویل ءَ پد کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ۔ کوئٹہ ءَ شیعہ برادری ءِ نیمگ ءَ چہ علمدار روڈ ءِ سرا بنجاہی وزیر داخلہ ءِ فیصلہ ءِ ہلاف زہرشانی ننداکی کنگ بوتگ۔ ایشی تہا بلوچستان شیعہ کانفرنس ءِ صدر عاشق حسین ءُ مجلس وحدت مسلمین بلوچستان ءِ داروکی صدر ولایت حسین جعفری ءَ تران کنان ءَ گوشتگ کہ بنجاہی وزیر داخلہ ءَ یک ٹویٹ ءِ وسیلگ ءَ کوئٹہ ءَ چہ تفتان راہ ءِ ایران روکی زائرین ءَ اجازت نہ دئیگ ءِ فیصلہ کتگ۔ گرین پاکستان پارٹی ءِ راہشون ءِ نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءَ یک خاصیں پریس کانفرنسے برجم دارگ بوتگ۔ ایشی تہا کوئٹہ ءِ جتائیں جتائیں دمگاں فری میڈیکل کیمپس ءِ قیام ءِ جار جنگ بوتگ۔ اے گام ءِ مول ءُ مراد صوبہ ءِ غریب ءُ محروم طبقات ءَ مفت طبی آسراتی فراہم کنگ انت۔ جیکب آباد ءِ تھانہ سٹی ءِ حد ءُ بند ءَ ٹاور روڈ ءِ سرا ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ پرائمری اسکول ٹیچر نثار دھرپالی باز ٹپی بوتگ، ہما کہ زوت ءَ تشویشناک جاور ءَ سکر ءَ برگ بوتگ، بلے ٹپانی تاب نہ آرگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ ورثاء ءَ لاش پوسٹ مارٹم ءِ ہاترا سول اسپتال ءَ منتقل کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کابینہ ءَ شامل بنجاہی وزراء ءَ کارکردگی ءِ اعتبار ءَ چہ بنجاہی وزیر برائے توانائی اویس ءَ شاباشی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اویس لغاری 780 ارب کلدار ءِ وام ہلاس کنگ ءِ کردار ادا کتگ۔ شش انڈیپینڈنٹ پاور پروڈیوسر ءَ چہ معاہدہ ہلاس کنگ ءُ اصلاحات ءَ چہ قوم ءَ 3 کھرب کلدار ءَ چہ گیش فائدگ رستگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ مودی ءِ سرا جنگی جنون سوار انت، بھارتی گامگیج خطہ ءَ امن ءِ تباہ کنگ ءَ انت۔ جنوبی ایشیا ءِ قیام ءَ امن ءِ موضوع ءِ سرا منعقد پالیسی ڈائیلاگ ءَ چہ تران کنان ءَ بنجاہی وفاقی وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ خطہ ءَ بوؤکیں ناشرکاری ءَ بھارت ہوار انت۔ اسرائیلی فوج ءِ برجاہیں ظلم ءُ زوراکی ءَ چہ شمالی غزہ ءَ کمک ءِ وداریگ شہریانی سرا تیرگواری کنگ بوتگ۔ آئی ءِ نتیجگ ءَ 35 فلسطینی شہید بوتگ۔ غزہ ءِ سول ڈیفنس ایجنسی ءِ ردا اسرائیلی فوج ءَ بغیر وارننگ ءَ کمک ءِ وداریگاں مردمانی سرا تیرگواری کتگ۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سریاب ءِ سیمسرا دو کسانیں چکانی لاش دست کپتگ۔ اے لاش کمبرانی روڈ ءَ دست کپتگ انت۔ آہانی عمر 3 ءَ داں بگر 7 سال ءِ نیام ءَ انت۔ لاش کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پوسٹ مارٹم ءِ ردا دوئیں چکاں گٹگیر کنگ ءُ کشگ بوتگ۔ لاش گونی ءَ کنگ بوتگ انت۔ تربت ءِ نوئی دمگ شہرک ءَ ناشناسیں موٹر سائیکل سوار ملزماں تیرگواری کنان ءَ یک مردمے بیران کتگ ءُ موقع ءَ چہ فرار بوتگ انت۔ بیران بوتگیں مردم ءَ را لاکھو ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ لاش ءِ پجار توحید ولد شفیق سکینہ شہر ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ویل ءِ گیش تفتیش کنگ ءَ انت۔ آئی جی ایف سی بلوچستان میجر جنرل بلال سرفراز خان ءَ ضلع کیچ ءَ چہ سیادی داروکی باصلاحیت زالبول ءَ چہ یک خاصیں گند ءُ نندے کتگ۔ ایشی مول ءُ مراد زالبولانی بااختیار جوڑ کنگ، سماجی شمولیت ءُ دمگی ترقی ءَ زالبول ءِ موثر کردار ءِ درگت ءَ سرپدی دئیگ بوتگ۔ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ کہ غیرت ءِ نام ءِ سرا قتل ءِ ویل ءِ گرودار ءِ واستہ قانون سازی بیت۔ ربالکار ءَ وتی بیان ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ دارہ قتل ءِ کیس ءِ تفتیش بوگ ءَ انت، ریاست ہمک مظلوم ءَ گوں ہمکوپگ انت۔ پاکستان ءُ امریکہ ءِ مابین تجارتی معاہدہ سوبمندی ءَ چہ طے بوتگ۔ معاہدہ ءِ مول ءُ مراد دو نیمگی بیاپاری دیمروی، منڈیاں داں رسائی گیش کنگ ءِ سرمایہ کاری ءَ راغب کنگ ءُ دو نیمگی دلچسپی ءِ پڑ ءَ کمک ءِ دیمروی دئیگ انت۔ اے پیشرفت وزیر خارجہ سینیٹر محمد اورنگزیب، امریکی سیکرٹری کامرس ہاورڈ لوٹنگ ءَ چہ گند ءُ نند بوتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ جار جتگ کہ پاکستان ءَ چہ تجارتی ڈیل سرجم بوتگ۔ سماجی رابطہ ویب سائٹ ءِ سرا ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ تیل ءِ ذخائر ءِ معاملہ ءِ سرا ہوار کار کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ شراکت داری ءِ سرا سروکی کنوکیں کمپنیاں گچین کنگ بوگ ءَ انت۔ صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ یک انچیں روچے کئیت کہ پاکستانی تیل بھارت ءَ ہم پشت ءَ یلہ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ تجارتی ڈیل سرجم بوگ ءِ سرا امریکہ ءِ شکریہ ادا کتگ۔ شہباز شریف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ پاک امریکہ تجارتی ڈیل ءَ امریکی صدر ءِ کرد ساڑاتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ چہ اظہار تشکر کنان ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ واشنگٹن ءَ دوئیں ملکانی فریقین ءَ سوبمندی ءَ گوں تجارتی معاہدہ انجام داتگ۔ پاکستان ءِ ریموٹ سکیننگ سیٹلائٹ لانچ کنگ بوتگ۔ پاکستان space and upper atmosphere research commission ءِ ردا سیٹلائٹ چین ءِ شیجانگ سینٹر ءَ چہ راکٹ ءِ وسیلگ ءَ روان کنگ بوتگ۔ سپارکو ءِ ربالکار ءِ ردا اے سیٹلائٹ زمینی مشاہدہ، زرعی نگرانی ءُ ماحولیاتی تجزیہ ءِ سرا انقلاب برپا کنت۔ سیٹلائٹ ءِ سی پیک، علاقائی منصوبہ بندی ءُ قدرتی وسائل ءِ انتظام ءِ منصوبہانی نگرانی ءَ کنت۔